جیکب آباد ءِ تحصیل گڑھی کیرو ءَ سیاہکاری ءِ بہتام، ملزم وتی لوگ بانک ءُ ورنا جتگ کشتگ۔ پولیس ءِ ردا ملزم قادر بخش ءَ تھانہ میران پور ءِ دمگ ءَ تیرگواری کتگ ءُ اللہ بخش نامی ورنائے جتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی کیرو ءَ سیاہکاری ءِ بہتام، ملزم وتی لوگ بانک ءُ ورنا جتگ کشتگ۔ پولیس ءِ ردا ملزم قادر بخش ءَ تھانہ میران پور ءِ دمگ ءَ تیرگواری کتگ ءُ اللہ بخش نامی ورنائے جتگ۔ جی بشیر بلوچ، اے ویل کدی اور چوں پیش اتکگ؟ جی بالکل، اے کہ استیں جیکب آباد ءِ تحصیل گڑھی کیرو ہم کہ استیں مبینہ سیاہکاری بہتام ہم کہ استیں ملزم قادر بخش ءَ تیرگواری کتو وتی کہ استیں لوگ بانو ءَ قتل کنگا ای پدا کہ استیں ہما یک دومی نوجوانے ہما کہ استیں میران پور تھانہ حدود ءَ بدینگا ہماندا کہ استیں اللہ بخش ہمائی ناما بدینگا ہمائی ہمیں کہ استیں سیاہکاری بہتام جتو ہمائی کہ استیں ہما قتل کھدی جدیں تو ملزم کہ استیں دوہرا قتل پدا کہ استیں فرار بیگا ہم کامیاب بیتو شو جدیں کہ پولیس ءِ گوشگ ءَ ملزم ءِ گرفتاری خاطرا کہ استیں مختلف ہندا ہما چھاپواں جنگا جدیں تہ تیرگواری ہم قتل بیسیں کہ استیں دو مردم ہما کہ استیں زالبول ءِ یک کہ استیں ہما نوجوان ءِ لاشار کہ استیں ضروری کاروائی خاطرا کہ استیں تعلقہ اسپتالا منتقل کھسے۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔